نعرۂ حیدری۔ صلوات کوں پڑھ بندہ جے حبدار پنجتنی ہے۔ صلوات گداگر کوں ݙیندی کر غنی ہے۔ جبریل دی عزت ایں در توں بݨی ہے۔ اللہ نے ہر بات توں افضل ایہا صلوات چݨی ہے۔ صلوات پڑھو محمد دی، محمد دی پاک ذات تے۔ اڄ شادان، میلاد مصطفیٰ دا شادان کھڑا میں۔ معمولی جیہاں شعر تے کیا چیز پڑھاں میں۔ عربی توں نہ واقف ہاں جو خطبے تے اڑاں میں۔ گھڑ سر الا کونی جو قصیدے کوں جڑاں میں۔ لجپال سید امداد کریسن، ملازم کوں مومن ودے یاد کریسن۔ صلوات پڑھو محمد تے محمد دی پاک ذات تے۔ اللہ دی مہربانی، علماواں دی مہربانی، جیڑھا کجھ لکھدن یا ݙسیندن، او کجھ میں لکھدا ہاں۔ تے انشاءاللہ ݙو چار مصرعے تاں میں سݨیندا پیاں، تھوڑے لمبے تھی ویندے، اتنا ہی جو کو نہ کرائے۔ میں لکھے جو پنجتن پاک دے نور توں پہلے واحد لامکاں ہا، کئی چیز ہی کو نہ ہئی۔ پنجتن پاک دے نور توں پہلے واحد لامکاں ہا۔ جݙاں خلقت نور پنجاں دی تھئی، نہ عرش نہ فرش سما ہا۔ رات ݙینہہ نہ چند تارے، نہ سورج نہ اسماں ہا۔ نہ عرش نہ کرسی لوح قلم، نہ سدرہ دا امکاں ہا۔ نہ جنت دوزخ اوں ویلے، نہ کوئی آرام مکاں ہا۔ نہ حوراں ملک فرشتے ہانی، نہ وت کوئی رضواں ہا۔ نہ بیت مقدس بیت اللہ اقصیٰ معمور کݙاں ہا۔ کئی شے جو کون ہئی۔ بیت مقدس بیت اللہ اقصیٰ معمور کݙاں ہا۔ نہ پہاڑ صفا مروہ دے، نہ جلوہ کوہ طور فشاں ہا۔ ہا ہو دا عالم ہر پاسے، نہ بالکل جن انساں ہا، نہ دیر دوارے گرجے مندر، نہ کوئی نام نشاں ہا۔ دریا سمندر زمزم بارش، نہ کوئی آب رواں ہا۔ درند چرند پھرند نہ ہن، نہ فائدہ کوئی نقصاں ہا۔ نہ راج حکومت ملک زمیناں، نہ جنگل بیاباں ہا۔ نہ عدل انصاف، نہ جبر ظلم، نہ تخت تے تاج اتھاں ہا۔ نہ ہوا دے جھولے سردی گرمی، نہ چمن بہار خزاں ہا۔ نہ دیہہ پریاں، نہ جن بھوپے، نہ کتب کتاب ٻیاں ہا۔ نہیں پہنچ دماغ ملازم دی اے پنجتن نور کݙاں ہا۔ حیدری۔ نہیں پہنچ دماغ ملازم دی اے پنجتن نور کݙاں ہا۔ سال لکھاں جبریل نے ݙٹھا پنجتن نور تݙاں ہا۔ واقعہ ݙیکھ کسا ملازم، اتھاں تھیا جبریل حیراں ہا۔ ݙٹھا نور دوبارہ وچ مبالا، کیتا خود جبریل بیاں ہا۔ ایہو تارا ہا ماریاں دا، ول تھیا راز افشاں ہا۔ ارادہ ہوا ملازم شان نبی لکھوں، قلم کو کیا مجال نزول وحی لکھوں۔ طاقت نہیں نبی کی جو شان علی لکھوں، مزدور جس کے گھر کے خلیل و ذبیح لکھوں۔ ڈر گئے ملائک دیکھ کر جرأت حسین کی، معلیٰ بنایا ریت کو قدرت حسین کی۔ یا علی کوں سور ملازم شان رسول لکھیندا میں، مبارکبادی ہر دی خدمت پیا پیش کریندا میں۔ اڄ ہر کلمے گو میکوں خوش ݙسدے، تئیں عید میلاد منیندا میں۔ پاک رسول دی آمد جو ہے خوش تھی قلم اٹھیندا میں۔ اڄ پاک رسول دی آمد جو ہے، 18 ذی الحج دی لکھ ملازم، 18 ذی الحج دی لکھ ملازم، ہر مومن موالی بشر کوں مبارک۔ نبیاں، ولیاں، وصیاں، تمامی پیغمبر خدا دے گھر کوں مبارک۔ حوراں، ملائکہ، فرشتے وی سارے، صبح دی صادق سحر کوں مبارک۔ جیندی خاطر قدرت نے دنیا بݨائی، اڄ آمد اوندی دہر کوں مبارک۔ 17 ربیع الاول رات دھمی، ݙتی جبرائیل ندا اے۔ سر ایہو کوئی فرق ہے، او 12 دا آہدن تے سوار دا آہدن۔ سارے کتاباں دے 17 ربیع الاول تے جمعرات۔ فرق ایہو کھڑے دیا۔ 17 ربیع الاول رات دھمی، ݙتی جبرائیل ندا اے۔ مکہ سرزمین دی ݙیکھو ڳئی اے بدل فضا اے۔ آمنہ پاک دی جھولی وچ اڄ آ ڳئے لڄ انبیاء اے۔ بت خانے ترٹ ڳئے مندر سارے، کعبہ پاک گواہ اے۔ نعرہ حیدری۔ 17 ربیع الاول سن فیل پہلا، ہاتھ والا پہلا سال ہا، ابرہے والا۔ 17 ربیع الاول سن فیل پہلا، جیڑھی اصل تاریخ پڑھی اے، شعب طالب وچ مکہ دے۔ ول جمعہ رات صحیح ہے، 570 عیسوی آئی۔ 570 عیسوی ہے، جݙاں آمد رسول دی تھئی ہے، نور تجلی ہر پاسے تھی، روشن دنیا ڳئی ہے۔ شعب طالب مکہ دے کھل ڳیا ہے راز پوشیدہ، تھی ساری دنیا روشن ڳئی، تھیا ظاہر نور نبی دا۔ اے ݙو محمد، پہلے محمد تے آخری محمد دے حق دے وچ اے ڳالھ میں پڑھی ہے، جیڑھی اڳوں لکھدا پیا۔ ݙوہاں دے ایندے وچ اے لکھی ہوئی ہے، جناب محمد مصطفیٰ تے جناب امام محمد مہدی علیہ السلام دے ایندے وچ۔ شعب طالب مکہ دے کھل ڳیا ہے راز پوشیدہ، تھی ساری دنیا روشن ڳئی، تھیا ظاہر نور نبی دا۔ ہتھ ٹیک زمین لولاک دے مالک، ݙتا سجدہ ذات جلیل دا۔ کر سر بلند تکبیر پڑھی، نہ چایا علم ازلی دا۔ بت خانے ترٹ ڳئے مندر سارے، آیا زلزلہ وچ دنیا دے۔ اسمان تے راہ شیطان دے سارے، تھی ڳئے بند دروازے۔ کئی تارے ترٹ زمین تے آئے، مینار ڈھٹھے کسریٰ دے۔ آتش پرست نمرود کوں ݙیکھو، اڄ بجھ ڳئے شعلے بھا دے۔ جیڑھے ہزاراں سال پہلے ٻلدی ٻلدی ہئی، بجھدی نہ ہئی۔ پاک رسول دی آمد تے معجزات ݙٹھے رحمانی، گنگ راہب تھئے، ترٹ جادو ڳئے، بند رستے تھئے شیطانی۔ اے ساوا جھیل کشان دی سک ڳئی، جیڑھی ہزاراں سال پہلے واہندی ہئی۔ ساوا جھیل کشان دی سک ڳئی، اڄ دجلے وچ طغیانی۔ محل کسریٰ لڳا ڈھاہݨ ملازم، ہر پاسوں ویڑھ ڳیا پاݨی۔ اللہم صل علی محمد و آل محمد۔